او اما، مون کي ته ڪا خبر ناهي. باقي اها ڳالهه آهي ته بابو سڪوء سان ٻه ٽي چڪر مليو آهي، باقي ڪهڙيون صلاحون ڪيون اٿن، اها مون کي خبر ناهي. تون هڪ منٽ به پنهنجي پيء کان پري ناهين ٿيندو ۽ چئين ٿو ته مون کي ڪا خبر ناهي. يار شيرل، ڀلي تون مون کان قسم کڻان، مون کي ڪا به خبر ڪانهي ڪا. بابا ته اتي مون کي بيهڻ ئي ڪانه ڏيندو آ، اهو قرآني اٿئي. هاڻي دلشير ٻڌائي يا نه ٻڌائي، ڳالهه ته ظاهر لڳي پئي آهي. واڙي تارا، گول تارا، اڇا، معنيٰ ته مون ٽانگو ڪرائي تي ڪرائي سڪ وٽ پهچي ان کي چيو ته منهنجي ڇوريء کي ڀڄائي وڃ. معنيٰ مان ايڏو بي غيرت آهيان. تون ڪيترو بي غيرت آهين، انهي جو اسان اندازو به نٿا لڳائي سگهون. ٻڌ دادلي، ٻڌ، اهي لفظ ڪونهن هن شيرل خان جا، سنوان سڌا تير پٿو هڻي تير. چئيس، جيڪڏهن نه منهنجي به زبان مان ڪو گندو ۽ ابتو سبتو لفظ نڪري ويو ته پوء توهان سڀ گڏجي وجهندؤ منهنجي ڳچيء ۾ نوڙ. جهليس. هي صحيح ته چون ٿا. تنهنجو سڪو سان ملڻ ان ڳالهه جي گواهي ٿا ڏين ته ڇوڪري کي گهران ڀڄائڻ ۾ تنهنجا ئي هٿ آهن. دادلي، دادلي، مان سڪوء سان ڪمپرومائيز معنيٰ ٺاهه ڪرڻ جي لاء واقعي مليو هوس ۽ ان کي مان چيو ته بابا جيڪڏهن سانول خان وارا اسان کي خون بخش ڪن ٿا ته مهرباني ڪري تون به اسان کي هر ڳالهه معاف ڪري ڇڏ بابا. ان ڪري در لنگهي ويو هوس. واقعي مان مليو هوس. مليو هوس، مليو هوس. هاڻي تنهنجو اسان جي اڳيان ڪو به ڪوڙ نه هلندو. ڳالهه ظاهر ٿي وئي آهي ته تون ڪيڏو شيطان آهين. واڙي تارا، گول تارا، هاڻي ته مون کي پوري پوري پڪ ٿي وئي. معنيٰ ته منهنجي ڇوريء کي سڪو ڀڄائي آ. اڙي ايڏي ڊبل تارا، اتان منهنجي نڙيء جي مٿان ڇو لت رکي اڙي؟ ها؟ وڃو نه، وڃو نه چاڪر خان وٽ، وڃي ملوس. چوس بابا، ٻانهون ٻڌي چوس، بابا اسان کان ٿورڙي لاپرواهي ٿي وئي آ، اسان جو ڪو به ڏوهه ڪونهي ڪو بابا، پوء خبر ته ڇا ٿيندو؟ ٿيندو اهو ته هو ٺهرائيندو سڪو کي مجرم، پوء آخري فيصلو اهو ٿيندو ته سڪو جو پيء آ دينو، پوء ان دينو عرف دينڙ خان جي ڌيء سان ۽ حيدر سان نڪاح ڪري ڇڏيو. مسئلو ئي حل. پوء توهان وڙ تارا گول تارا جا نعرا هڻندا ۽ مون کي توهان پنهنجا جي ٻوٿ ڏيکارجو. مسئلو ايترو جلدي حل ٿيڻ وارو ناهي ۽ ٻي ڳالهه ته خون باهه ۾ سڱ اسان کي ڏيڻو آ. پوء سانول حيدر جو نڪاح دينو واري ڇوريء سان ڇو ڪرائيندو؟ ادا، جيڪو ڪجهه سوچڻو اٿئي نه ته تون سوچ. باقي پڦڙ جو دماغ هاڻي ڪم ڪري ئي ڪونه ٿو. ها، اڇا. معنيٰ ته رونڊي جو دماغ ڪم ڪرڻ ڇڏي ويو آ. ها، ڇڏي ويو، ڇڏي ويو. مئا، تون شيطان جو دماغ کڻي پيدا ٿيو آهين، اها اسان کي خبر آهي. او يار بابا ڪجهه به ڪيو ڇا به ڪيو سانول کي راضي ڪيو جيڪر هو ٻيهر واپس هتي آيو نه ته اسان کي زنده ڪونه ڇڏيندو يار بابا. اڙي تاني سانول موڙ مهاران کي سمجهو ڇا آهي ڀلا ايڏي ڪا وڏي آفت آ ڇا جيڪو ماڻهو کائيندو آ توهان کي کائي ويندو. پوء به اسان چاڪر خان سان ملون ٿا ۽ ان کي حقيقت به ٻڌايون ٿا پر مون کي پوري پڪ آهي ته هو اسان جي زبان مٿان ڪڏهن به اعتبار ڪونه ڪندو ۽ هو هن رونٽي جيان اسان کي به ڪوڙو سمجهندو. واڙي تارا، گول تارا، ها سائين، هاڻي سڄي دنيا ٿي پئي چئي ته رونڊو ڪوڙو آ، ڪوڙي ڪوڙي جو پٽ آ. ها سائين، هوندس سگهان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.